پسنی ءِ دمگ چربندر ءِ دریاورداں محکمہ فشریز پسنی ءِ ہلاپ ءَ زھرشانی کتگ۔ دریاوردانی گوشگ انت کہ چربندر ءِ نودربر ساجد عمر ءَ چربندر ءِ تیاب دپ ءَ ٹرالنگ کنوکیں ٹرالرے ءِ ویڈیو جوڑ کتگ ءُ سوشل میڈیا ءَ داتگ۔ ویڈیو جوڑ کنگ ءَ رند محکمہ فشریز ءُ لیویز ءِ کارندہاں نودربر ساجد عمر ءَ را دستگیر کنگ ءِ جہد کتگ، بلے چربندر ءِ دریاورداں نودربر دستگیر کنگ ءَ نہ اشتگ۔ و باید انت کہ ٹرالراں بگیتیں، حتی منی گرگا، من یک چوریگی آں، منی گرگا حتی باید انت کہ مئے گرگا مئیتیں، ٹرالر والایانی گرگا حتی ما گوشوں بیا ٹرالرا بگر، ایگی مردما۔ و یہ گوں سلاحانی گوما آستا فشری والا کہ ما یہ چکا براں۔ گوشت یہ چکا قصور چے ہوں، گناہ چے ہوں تو بری ہے۔ گوشی خدا یک کہ ہرو برو من برانے۔ ما ایشی ءَ باز منت کرتا، آخری ءَ منت وڑا قوم ہستا۔ قوم ہستا، اڑے چیوا؟ گوشی بالکل برانی۔ گڑا آخری ما فیصلہ کرتا، گڑا ما قوم بسیں چار گاڑی زوروں، ایک چکا تر نہ دوں۔ گوں چاریں گاڑی گوں ما بروں۔ گوشی نا ما برانی۔ ما گوشت برگا وڑا دعوا بی۔ برگا ما تر نیلوں، یا مارا بکش، یا بچکا ما تر نہ دوں۔ باید فشریز والا مئے ہمیشی ءَ بدرگیجی کہ ما اے ٹرالر والانی کرا رہت، اے ٹرالر والا ڈائریکٹ مارا سنگا سست کناں جنت، ما گوشیں شما تیابا میت، شما مئے تیابا ماہورا مجنت کہ مئے تیابا مئے ماہور شما سجگیں برتگاں تباہ کتگاں۔ ہزار، ہزار، 1.5 لکھ، 2 لکھ، 3 لکھ مارا نقصان دیگ انت، اے گجو والا مارا نقصان دیگا انت۔ او ما نزدیک کار انت، مئے عوام مارا سنگ جنت، لتین سر پرشتا، لتین پاد، لتین دست۔ پدا الٹا فشریز والا مئے عوام ءَ گوشتا، فشریز والا پدا اتکا ادا مئے عوام ءَ دستگیر کنگا کہ شما عوام پرچے اے بیان ما دات۔ گڑا چہ بچک برگا پارٹی قوم ءَ نہ اشتا کہ ما بچکا نہ دیں۔ تو باید گجو والا بگر۔ تو الٹا کہ بچکا برے۔ گڑا گوشی اندگہ روچا بیائیں ما پدا شتگیں دفترا۔ چاکر صاحب گوما، وتی گروپ پارٹی گوما۔ گوشی صاحب ادا نہیں۔ او صاحب کئے تو مارا صاحب گوما ملائیں۔ یا مئے گجو والا بگر، گجو والا نہ گرے گڑا ما وتی مدد وت کنیں، گجو والا گوما راہ رہنگو۔ اگر مارا نقصان اے بی یا گجو والا نقصان اے بی، گڑا ذمہ داری فشریز دیگیں۔ گڑا چرے ماہیگیر مجبور ہیں، کسے چرے ماہیگیر وت برو ہیں، کسے ٹرالرانی گرگا۔ اور اے کار تا اگر عوام فشریز عملہ را کسے تنبیہ کنگ بہ بی کہ بھئی تو سے بیا اے عملہ ماہیگیرانی پجیگا، ماہیگیراں چرے بزور اور برو کسے دریا ٹرالر بگر۔ اگر نہ رو گڑا ماہیگیر مجبوراں وت رواں اور اشیا چستے سندھ ٹرالران غیر قانونی اگر نقصان بوت، اگر ادے مقامی چرے ماہیگیران نقصان بوت، گڑا آئی ذمہ دار کسے فشریز انتظامیہ اور موجودہ صوبائی حکومت ہیں۔ زانگ بہ بیت کہ اورماڑہ، پسنی ءُ چربندر ءِ تیاب دپ ءَ درقانونی ٹرالنگ مزنیں کچے ءَ بوگ ءَ انت، بلے محکمہ فشریز بلوچستان ءِ نیمگ ءَ چہ گامگیج نہ زورگ ءَ چہ دریاورد تکانسر انت۔